Fotoasî sunar. Xweşî mala we. Ser xatira çavê vî ku zavê, key bi xweşiya malbata zavê. Ya xweşî mala me ser xatira çavê vî ku zavê. Dîsa xweşî mala ser xatira zavê ayla zavê. Bejî xweşî mala bejî. Şabaşo Hemana Qedîse Qedra Zavatiya Osmanê xwe Hemana Qedîse Qedra Zavatiya Osmanê xwe Ya Hemana Qedîse Qedra Mala Sefa Hemîd xwe Ya Hemana Qedîse Qedra Zavatiya Osmanê xwe Hemana Qedîse Qedra Çavê Vî û Zavê Bêjî Heman Bêjî. Şabaşa Hacı Ali Balık. Sen kudret çabe bir kuzobe. Ya Hacı Ali Balık'a. Sen kudret çabe bir kuzobe. Mala sefar key bu başlamana. Şabaşa Hacı Ali Balık sen kudret çabe bir kuzobe. Key bu başlamana basazabe. Hey mala sefar. Maşallah, maşallah, taşmana. Maşallah, maşallah. Putra Mala Sefer Çavê vî kuzavê bêje xwişka davê. Zavê, Ayla Zavê. Şabaşa Abdullah Muhadre Muratov. Zavê Ayla Zavê. Şabaşa Abdullah Putra Muratov. Muhadre Zavê Ayla Zavê. Şabaşa ya Abdullah Putra Aşira Putra Zavê Ayla Zavê. Şabaşa ya Abdullah Putra Akdeniz ailesi. يا حاج عمر الصان سافر جامع بيكوزابي مال يا حاج عمر الصان ابو بدري جامع بيكوزابي كيف بقى شمال بطازابي بيجي مال اسمه حاجي بيجي. شباشا یا مماخ دنیزه بخاطره چاوه بیکوزاوه سر گوبنده حتی منه گوبندی یا مماخ دنیز بخاطره چاوه بیکوزاوه بجی مماخ دنیز بجی. شباشا خوشخواب زاوه سم چاوه بیکوزاوه یا خوشخواب زاوه بخاطره چاوه بیکوزاوه بجی خوشخواب زاوه. شباشا حاجی یا خلیل آقدنی سم خود را چاوه بیکوزاوه یا خلیل آقدنی سم خود را چاوه بیکوزاوه خلیل آقدنی بخاطر بیکوزاوه بجی خلیل آقدنی. شباشا یا محمید حاجی عثمان سم خود را چاوه بیکوزاوه یا محمید حاجی عثمان بخاطر چاوه بیکوزاوه کیف با شمال باتازاوه. شباشا محمود حجز موسى قطرو سرگوبندی و مقاعد کریم و سرگوبندی حتی منه ببندی بجی یا. إبراهيم أفتديس بقدر دلالة درخة بيجي إبراهيم أفتديس. شباشا يا خالد، يا خالد أفتديس بقدر سرگوبندی بابا خالد أفتديس سرخود چاوه بیکوساوه سر گوبندی حتی بده گوبندی خالد أفتديس بقدر سرگوبندی بابا يا محمد حجي اسمان بقدر سر گوبندی چاوه بیکوساوه شباشا یعقوب قارتال بقدر بیکوساوه یعقوب قارتال بقدر چاوه بیکوساوه شباشا إبراهيم أفتديس بقدر إسماعيل بقدر چاوه بیکوساوه شباشا إسماعيل أفتديس بقدر سرگوبندی بابا شباشا إسماعيل أفتديس بقدر بابا عرفات سرگوبندی ورا هرش يلا. شباشا يا رمضان أفتديس بقدر دلالة درخوا زهرا. بيجي رمضان. حج الحبشين اصلا سقط تشوفي كوزوبي يا حج الحبشين اصلا سقط تشوفي كوزوبي بابا تطلبي يا حج الحبشين اصلا سقط تشوفي كوزوبي شباشو يا خوشي دولت سقط شمال خاطردي يا خوشي دولت سقط شمال خاطردي خيرتنا حبيبي بنا يا خوشي دولت سقط تشوفي كوزوبي سقط شمال خاطردي شباشو يا بابا زوبي سقط تشوفي كوزوبي يا بابا زوبي سقط تشوفي كوزوبي حبيبي بنا ماشي بابا زوبي. شباشو احمد حاجي حسن سقط تشوفي كوزوبي كومندي يا احمد حاجي حسن سقط كوزوبي احمد حاجي حسن سقط تشوفي كوزوبي شباشو يا احمد دوستان سقط تشوفي كوزوبي يا احمد دوستان سقط تشوفي كوزوبي يا احمد دوستان سقط تشوفي كوزوبي. شباشو يا خلاص غربت بقدر تشوفي كوزوبي يا خلاص غربت بقدر تشوفي كوزوبي يا خوش كوزوبي سقط تشوفي كوزوبي يا خوش كوزوبي بقدر كوزوبي يا خلاص غربت بقدر تشوفي كوزوبي هدي خلاص. شباشو احمد حاجي حسن بقدر تشوفي كوزوبي احمد حاجي حسن بقدر تشوفي كوزوبي يا احمد حاجي حسن سقط تشوفي كوزوبي يلا بابو تشجع. شباشو فريقان افضليس بقدر تشوفي كوزوبي والبطا زوبي هجي فريقان افضليس شباشو فريقان افضليس بقدر تشوفي كوزوبي هجي مالبطا زوبي. حبس زندانا اجي نهاد شباشا نهاد دانید بخاطر خالت خوا بخاطر حبس زندانا یا نهاد دانید بخاطر خالت خوا بخاطر حبس زندانا هر بجی. شب بر خدا چند برگر تو بر نداد. Salih Hesen Putra Hemî mêvana bijî mame Mîkê bijî Elî bijî Yalla teke. Ya Taşdin Serputra, Ya Ramazan Avdani Serputra, Serputra Khale Khal Serpumanyavi, Ya Ramazan Avdani Serputra, Khale Khal Serpumanyavi, Her bir yok. يا حاجي حاجي وقتني سقطرة چاوه بیکوزاوه حقی میمانا یا حاجی وقتنی سقطرة چاوه بیکوزاوه سقطرة حقی میمانا بيجي حاجي وقتني بيجي. یا خوشی بالا سر قدرت جامه بی گذابه یا خوشی بالا سر قدرت جامه بی گذابه خیراتنا همه میمانا بجی خوشی بالا. شما یا حقان افغانیست مقدره همه شما جانگیر و بریوانه حقان مقدره شما جانگیر و بریوانه بجی. شما یا حقان مقدره شما جانگیر و بریوانه بجی حقان. Çekran ser Hay maşallah biji sene govende biji bine govende. حاجي علي مولطة سبت رجابي بكوزوبي يا حاجي علي مولطة سبت راح حسن زبطيويا بيجي مولا سفر بيجي.